دی قد صد رقم نازک خیالی مایی، غیتی پسی او دم مبرنی، مایی غیتی پسی او دم مبرنی. په هزارګي کې نن بوټه، په پښتو کې کرت غوړی. راشه له موږ سره کرت غوړی نوش جان وکئ. دا هزارګي کرت غوړی دی. بیا بیلان بیا گیسو بیدی شور، بزن چشمک گل آهو بیدی تور. یک شو ناز کد نان نمخورم، دو شو ناز کد نان نمخورم. خسور مادر گفت وتی بیا نان بخور. گفت نه، ما در خانه نان خوردم. آخر یک شو، دو شو، سه شو، دم شو چهارم دیگه ایم همنت برکت از این بغل چرچیشت، اما د لب دسترخو شیشت، هم آستین پس کد، بیا بسم الله شروع کد زد، همی کل کاسه ره خلاص کد. همی خسور مادر حیران منده، دینه میته سیل می‌کد که دو بیتی در دو بیتی غرق چیم تو، قد از تو دشتی برچی پر ترانه، قد از تو دشتی برچی پر ترانه. دلم با یادهای جوره جوره یارا، غمای د سر مه زوره زوره یارا. سلام و درود به خدمت شما بیننده های عزیز. امیدوارم جور، صحتمند و سر حال باشین. عزیزای دل، شما زیادتر برای ما مسیج کده بودین، کامنت کده بودین که آقای سروری، تو در شار کویته پاکستان رفته، قدی محمد وکیلی تنوز چرا برنامه نگرفته؟ شاعر میگه که دیر آید درست آید. عزیزای دل، امروز مو امرای محمد وکیلی عزیز ما اینجی برنامه دارم در شار کویته پاکستان زیبا. دیگه اینجی امرای از مو تشریف داره آقای ضیای سلیمی عزیز، اموته محمد وکیلی، استاد نثار جان پنجه طلایی در بخش طبله که واقعا افتخار است، استاد حیدری جان، نور چشمان، گل زعفران، یعنی که همی ستون فقرات میوزیک هزارگی که امروز دمبره است. دیگه عزیزا، دمبره را یا ای محفل را تا آخر بیننده باشین که شاید یک یادگار برای ما و شما باشه. وکیلی، جهان سپاس و تشکر که شما دعوت ما رو پذیرفتین، اینجا آمدین. یک جهان ممنون. یه شما و یه آقای وکیلی و تیمشان بیننده باشین. بیا بیلان بیا گیسو بیدی شور، بزن چشمک گل آهو بیدی تور، بزن چشمک گل آهو بیدی تور. گل جوغاس مالستان یالی، یک رای سونی از مو بیدی شور، آخ یک رای سونی از مو بیدی شور. تو که می هوای تازه میه، بوی گیسوی تو بی اندازه میه، جان بوی گیسوی تو بی اندازه میه. من باغ شگفته زیر بارو، هوای شعر نو هر لازمیه، آخ هوای شعر نو هر لازمیه. بله کومله بوروی تو قشنگه، بله پیشنک تاری موی تو قشنگه، جان بله پیشنک تاری موی تو قشنگه. میان دختران قریه بوده، دو تا چشمان آهوی تو قشنگه، آی دو تا چشمان آهوی تو قشنگه، جان دو تا چشمان آهوی تو قشنگه، آخ دو تا چشمان آهوی تو قشنگه، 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 جان قشنگه. واه واه، عالی بود. خیلی عالی بود واقعا. دوستا، چطور بود یک آهنگ محلی هزارگی؟ یعنی خود از من طرفدار محلی هستم، این محلی بسیار شیرین است. ما اینال از آقای وکیلی پرسان کنم ای کدام سبک بود، کدام سوری بود. ما چندان ده ای چیزا خو نمفهمم که سبک کجا بود، مالستان بود یا از ای جاهای دیگه بود. آقای وکیلی، ما تا بر شما چانس هم ندادم که شما یک سلام کلام کنید که دوستا یک معرفی خو شدین از پیشم. سلامت باشید، تشکر. عرض سلام و احترام دارم خدمت یکایک شما بیننده‌های عزیز. امیدوار هستم هر جایی که هستین جور و صحتمند و سرحال باشید. ای آهنگ از چیای سبکای فولکلور یا محلی هزارگی است دیگه. فکر کنم از سمت مالستان یا جاغوری، همی جاها گرفته شده. بله. دیگه دقیق شم تو خبر ندارم، ولی حدس می‌زنم که از همی دو جای باشه. وکیلی صاحب، ایتر است که فولکلور است. سبکای محلی یا فولکلور خونده صاحب نداره. هر کدام سالای وقتی خوانده شده، مانده، موتر نسل در نسل تبدیل شده، موتر نه؟ بله، دقیقاً همیتو. ولی هر جای، هر منطقه از خود یک سبک داره، ایش مشخص است. مثلاً سبک سیغانی داریم، مالستانی داریم، بامیانی داریم. هر کدام اموتو فولکلور هر محله، هر دیار، هر آغیل یا هر ولسوالی بخش خو یک چی داره. یک سبک خاص داره. بله. مثل شیرین کلشان. بله، دقیقاً. سبکای اگر از بامیان باشه، اگر از پنجشیر باشه، کل شیرینه. کل شیرین است. سبکای افغانی ما و شما محلی سمت شمال هم اگه بریم، حال و هوای خاص خود داره، بسیار کارهای قشنگ و مزه‌دار داره. بله. سلیمی صاحب. سلام، سلام آقای سروری. همیتو یک سلام گرم صمیمی برای بیننده آقای سروری. خیلی خوشحال هستیم که امروز در جمع استاد نثار، آقای وکیلی، آقای سروری و آقای حیدری و در دید شما عزیزای مهربان هستیم. سلام ویژه به بیننده آقای سروری. فقط کوتاه اشاره نم که آقای سروری رو واقعا حمایت کنین، اینمی لحظه یک لایک بزنین، به خاطر ازی در بین یوتیوبرهای فارسی زبان، یعنی فارسی زبان حتی خطاب منم که کمتر کسایی باشه که روی ویدیوی خود قدر هزینه کنه. اول مسئله هزینه، دومی قدر کیفیت، قدر ارزش برای بینندای خود و برای از اون مسیر یا الگوریتم کاری خود قائل باشه. آقای سروری ماشاءالله خیلی زحمت می‌کشه، خیلی مصرف مونه، کیفیت ویدیوها را بدون شک شما متوجه هستین دیگه. به امو خاطر اینا واقعا شایسته و بایسته ازی است که ما و شما یک لایک بزنیم، حمایتشان بکنیم دیگه. آقای سروری را ما به عنوان یک بیننده شی واقعا تشکر مونم از اینکه یک برنامه‌های سالم تقدیم جامعه مو میده دیگه. تشکر از شما آقای سروری که امروز مرم در جمع خود دعوت کردین. لطف کردی. سلامت باشین، جور باشین. لبانت خنده چل جوبی، دو بیتی شیری‌تر از عسل جوبی، دو بیتی شیری‌تر از عسل جوبی، دو بیتی. می‌خوانند دخترانی دشت برچی، تو را کانی غزل جوبی، دو بیتی، تو را کانی غزل جوبی، دو بیتی. ضرب المثل خانه ده خانه، بیا بوری عسل شانه ده شانه، بیا بوری عسل شانه ده شانه. دو بیتی در دو بیتی غرق چیم تو، قد از تو دشتی برچی پر ترانه، قد از تو دشتی برچی پر ترانه. ما قد یادای تو یاری دم رفیقیم، قد عکسای تو کلو ما کم رفیقیم، قد عکسای تو کلو ما کم رفیقیم. شوانه دیونگینه خاطرات تو، میا بخمه ده یک گلگم رفیقیم، میا بخمه ده یک گلگم رفیقیم. ستاره چل چراغی دشت برچی، دلیل هر اماغی دشت برچی، دلیل هر اماغی دشت برچی. ده سوید لب خو اشته آوی بارو، از قلب کوچه باغی دشت برچی، از قلب کوچه باغی دشت برچی، از قلب کوچه باغی دشت برچی، از قلب کوچه باغی دشت برچی. زبردست، زبردست. دلم با یادهای جوره جوره یارا، غمای ده سر مه زوره زوره یارا. آیی اندرین چرخ شیرین خور یارا، زمین قسمت مه شوره شوره یارا. یارا نگارا، زمستان و بهارا، ببین روی هوا را، کمی هم روی ما را، ببین روی هوا را، کمی هم روی ما را. زمین و آسمان با هم نمیشه یارا، زمین و آسمان با هم نمیشه یارا، بیایی از تو یک گل کم نمیشه یارا، بیایی از تو یک گل کم نمیشه یارا. ملامت می‌کنی ما را خودت چی، خودت غمی پاشیده ای که جمع نمیشه یارا، غمی پاشیده ای که جمع نمیشه یارا. یارا، نگارا، دلارام و دلارام، یگان را یاری خود گیر، یگان تا مثل ما را، یگان را یاری خود گیر، یگان تا مثل ما را. جزیره غم ای دل بیرو یارا، جزیره غم ای دل بیرو یارا، قد از من آچم ای دل بیرو یارا، قد از من آچم ای دل بیرو یارا. نه گپ میشنوه نه موگه چیزی چیزی، نه گپ میشنوه نه موگه چیزی یارا، چی رقم آدم ای دل بیرو یارا، چی رقم آدم ای دل بیرو یارا. یارا، نگارا، زمستان و بهارا، ببین روی خدا را، کمی هم روی ما را، ببین روی خدا را، کمی هم روی ما را. یارا، نگارا، دلارام و دلارا، گرفتار تو یارا، مدارا کن مدارا، گرفتار تو یارا، مدارا کن مدارا. به به، بیشک. دوستای عزیز و محترم، امروز که برنامه مونتر یک برنامه اصیلی، برنامه افغانیه. شاید امروز خوراکم افغانی باشه. او اندیس خوب داده به خدا داده بیچارگو. این چی هست آقای سلیمی؟ این خود چی باشه زیر دی؟ چی باشه زیر دی؟ شیر برنج؟ ما چون گفتم شیر برنج. نه، چی باشه؟ استاد نثار میگه که ای کسه دوغ که دره. دوغ دره؟ دوغ دره، فهمیدم ما. ترش بوی میده. خب، نثار استاد؟ درست است، درست است. قروتی است، قروتی. قروتی است؟ شاید نان مټه باشه. شاید. باشه، امیر دوستا توخ کنه اول چیه؟ شاید نان مټه باشه. دوستا رو بگی توخ کنه. اول کامرا رو بیرو. کامرا رو، دوستا شما توخ کنی. شما توخ کنی چیه؟ دوستا باین توخ کنی تو. مو توخ ننی. قورتیه، باور قورتیه. اوی، ای چی رقمه؟ نان بوټایه. اوی. آقای کامرامن، ایش هم بگی. ایش روغنه. خدا یار شما. گو آقای سلیمی، صبر کن، صبر کن، صبر کن. دوستا، نان بوټه که است د وطن سالای وقت امیتر بوده، هر کس که می‌خواسته اول لقمه رو بزنه، یک دنه شعر مگفته یا یک جالب خاطره مگفته دنه. اولین شعر خودم بگم، مگه خانیم بله آوره، چراغ مه ستاره، مافتی ده حلقه مه، ما نام مه هزاره. خوراک آزرگیه، ټیکه یا پتریه، نن بوټه و تافه مو جاشی بسیار مزگیه. قمندان بابه مو شفیع دیوانه، مافتی ده حلقه مه، ما نام مه هزاره. واریز ما تیر شد، رسید ده وکیلی صاحب. وکیلی صاحب، یک کوتاه که تو رو اجازه بیده که نان بخوری، اگه نه اجازه نیه بدون ازی. یک کوتاه شعر ده بابت هر چیز که بود بگی. خدایا یار، ده ای لحظه شعر از کجا باید؟ ما حواس طرف خورده بود. ما دیر سالایی که نان بوټه نان بوټه رقم شد، مثلا هر کس یک دونه بگه، بس چی کنه؟ چی بگم استاد نثار؟ بس از بعد نوبت خیر، از شعر ما پسند به مال نمی. خب، سلیمی تو گوشت موگی؟ خبر نکوم ورور از ما، اوس ډوډۍ غواړم ما، ما ډوډۍ غواړم، ډوډۍ. دوستو، کلگی ډوډۍ غواړي. عزیزانو، دا په پښتو کې خبره وکړم چې دا نومېږي په هزارګي کې نن بوټه، په پښتو کې کرت غوړی. راشه له موږ سره کرت غوړی نوش جان وکئ. دا هزارګي کرت غوړی دی. دا صرف په افغانستان کې دی، دا په ګلګت بلتستان کې هم استه. ما پروشکال هلته مې ورلی چې خلک دا پخوي. بیا سروری، کمره قطع کو که نان بخوری. بیا دا په منگولیا کې هم پیش دوربین خوردن نمی‌تونیم. بلا کو، بلا کو، این ډک بدی، ډک بدی. الله اکبر. این نان بوټه از این خاطر زیاد مزه میده که گیرد میشی یک محفلی صمیمی، از این خاطر مزه میده. اینال دوستایی که در کشورهای دیگه زندگی، آقای سرور میگه شما چند قد نان می‌خورین؟ این نان بوټه قروت غوړی را قد دست نخوری، دیگه چیز مزه این مزه نمیده. آقای سروری، از این اگه دنه مشتری سفارشی بایه نه؟ آره. بگه در هتل بلدیز ما امزی نان بوټه پخته پختنی. آقای سلیمی خوب نکته اشاره کردی. اینجی اینمی یک نفر است که نان بوټه جور نه. یعنی شماره زیر ما یک جلک بله ویدیو میدم. هر کس اگر میمو داشت نان بوټه می‌گفت، یعنی می کاسه را این ما ده 6000 یا ده کجا؟ اینجی؟ همینجی، این دم تیلون امزی جایه، دم بروریه. تو چرا گانه میگی؟ اینا را هر کس میمون ناوخت داشت، رقم داشت، ما اینی نان بوټه را ساعتای 2 بجه ارڈر کدم، 4 بجه جور کده. نان بوټه اصلی روغن مسکه. شمارش ما بقد چی کنه؟ نه بخدا. جیغ نکن. یک چیز از این امروز مو یاد مرفته، پیاز قدی نمک بود، خیلی خوب بود، ولی امیتم بسیار مزه میده. پیاز نمک باشه خوبه. ما تو گفتم نگی، سی کو. خیره، گپ برملاش نخوبه. آقای وکیلی عزیز، در قلای خودت میشی هم این چیزا رواج هست یعنی؟ آه، چرا که نه؟ خب امزی چیزا کلان شدیم مو ده وطن. تو کدو تیز پاکستان هم ده بودی، نان بوټه خورده بودی یا نه؟ یک دفعه در کابل خانه مامایم خورد. کابل؟ یعنی که نی 6 ماه که اینجا هستی نخورده؟ دی 6 ماهی که اینجا هستم نه، نخورد. مثلا اینال که تو نشان دادی دیگه از این پاس بخیر شاید که هفته یک دو دفعه بزنیم. ما اینمی شماره رو بخی بله ویدیو می‌گذارم، هر کس اگر نان بوټه مخورد خیلی ارزان هم استه. اینا اگه مو دو دنه پلیتر بخوای 10,000 میشه. قدر ازی شاید مزم نده نه؟ آره. زیاد مخری ما روزه. بازی یک مزه خاص داره تا که دوستا ازی میل کنه. چند گرفته شمیر نظر؟ این کاسه ریزه ما 5000 دیدم. 5000؟ آره. ریزم نی. بس از یک در کشتر که دو نفر مخره 7000. ها، از این ریزه تر که یک دو سه نفر اندازه از ما مخره چه رقمه؟ شاید 3000 باشه. اوکی، ٹھیک ہے، صحیح ہے. گاه دم وطن که مردم خانه خسور خو مرفت، امتر کم نان مخورد، اون نصف شو گشنه مشد، بس همسر خو می‌گفت برو کرکشله کو نان بیرو. این خانه خسور هم نیست که نمخوری. قصه ازی خانه خسور کردی نه؟ یک نفر از خانه خو میمده، یک بچه جوان دیگه خانه خسور مرفته، مثلا خو دیگه حال تشبیه سر از کی کنم دیگه، سری خو خیر بوشی دیگه. آره، سری خود. خانه خسور از ما دور رفته نمیشه. خب نفر بچه گفت خانه خسور خو مرفت، یک شو ناز کد نان نمخورم، دو شو ناز کد نان نمخورم. خسور مادر گفت وطی بیا نان بخور. گفت نه، ما در خانه نان خوردم. آخر یک شو، دو شو، سه شو، دم شو چهارم دیگه ایم همنت برکت از این بغل چرچیشت، اما لب دست خوشیشت، هم آستین پس کد، بیا بسم الله شروع کد زد، همی کل کاسه خلاص کد. همی خسور مادرش حیران منده، دینه می سیل می‌کد که چی رقم نان بود کی خورد. گفت کاسه ر خو پاکلش خلاص کد. خسورش گفت وطی بیرم پیسه. گفت نه کاکا جان، ما سیر بودم، ما در خانه نان یک دست خو زیدم، نان خو ده اینجا خوردم. گفت والا از این بعد گفت انگم نان خو ده اونجا بخور، دست خو بیا ده اینجا ده خو. دست ده اینجا ده. تام نمیری. حالا ما دست خو زیدم ده دیگه جای، نان خو ده اینجا خوردم. خورده. آره، آردیم کدی. یا اینجا دست خور می‌زنی، موری نان خو دیگه جای مخوری. نه لالای، ما نان خورده دم، ای خیلی خوشمزه بود. بله. یعنی خانه خسورتم بسیار خوب نان بوټه پختن، ما خوردم. راستی؟ خیلی خوب. حکیمز نان بوټه خورده؟ خانه حکیمز نان بوټه خوردم، خیلی خوب شد. تو خو چیز دیگه نخورده شو؟ نه، نه. کشکاو مشکاو؟ نه، نه، اینمی تک نان بوټه پختنه که خیلی قشنگ. نه، سروری صاحب. جان. گپ خانه خسور و نان بوټه شد. آره. یک نفر بوده، ای البته از منطقه از مو بوده، باز ای حقیقت دره بخیالم زیادتر. ای هر وقت خانه خسور خو مرفته ده، بخش ازی نان بوټه موکده و زیاد هم مرفته ده. هر روز مرفته ده دیگه. باز ای که مخره سیر نه پس میشه، باز از او میگه بخوره تای تو، ده ای روزای نمیده اینجا، خاطر که زیاد مرفته ده. بیخی گفته که کم شنه دیگه. هر دفعه هم که مرفته ده بخشی از قورتی همین نان بوته. نان بوته می‌کنه. دوستا، در جمع ما پرسان نمی‌کنیم که از کجا است، از کدام قوم است. برادر افغان ماست، نور چشم ماست، روی در روی شته طبله نواز محترم پنجه طلایی استاد نثار. سلام. نثار استاد. بله. تو از پیش نان بوته خورده بودی یا نه؟ نان بوته خو نخورده بودم، به نام قروتی خوردیم. بله. ما خودم بسیار خوش دارم، قروتی را خوردیم. نان بوته تا فعلا نخورده بودم. دفعه اول بود که نان بوته خوردم، بسیار مزه‌دار بود. ما فکر می‌کنم امین نان بوته را زیادتر برادرای هزاره جور می‌کنه دیگه. قورتیشی در افغانستان هر اقوام جور می‌کنه. بله. ولی نان بوته در این شکل که ما و شما ایتر چی می‌کنیم، دگ میدیم، دو سه دفعه ایتر بغون می‌کنیم، نه؟ بله. این رقم ایره فقط برادرای هزاره فکر می‌کنم. بله، بسیار مزه‌دار بود. بار اول بود؟ بله. خوش آمد نه؟ بسیار زیاد. فکر می‌کنم نان کم خوردی، نان خورده بودی خیلی. من نان خورده بودم، بله. چرا که 5 بجه، 6 بجه شده اینا دیگه. بسیار مزه‌دار بود. بله، بسیار. عالی بود. شاعر بیل کاکای، تو بخور دیگه، چیکار نمی‌خوری؟ لالا، تو چیکار نمی‌خوری؟ ولی کاسر ده یک کتگی ما کجا کنی؟ مجبوری آقای سروری شاو بخوره. آره. بینندای عزیز، برنامه خورد و خورد و دیگه اینجی میشه خلاص. اینجی بعد باز برنامه موسیقی میه. از پیش کمره خلاص میشه. آره دیگه. نه، خورد و خورد است. ما کمرامینم اگرچه خوبه امروز که نان خورده میگریزه، اگر نه قدر چی نمی‌شد دیگه، طاقت نمی‌شد. آره. آره، چای سوز خوب تیره کاکای خو. دیگه اینجا کاکای بود، دست درد نکنه، مورا چای جور نه. ای ما ای برنامه امروز که برنامه میوزیک داریم، بیننده باشین. رویت هم رنگ ما تودم برنی، صبا پیشلونی افتودم برنی، صبا پیشلونی افتودم برنی. دیدی قد صد رقم نازک خیالی، مایی غیتی پسی آودم برنی، مایی غیتی پسی آودم برنی. دوستا و همراهان عزیز، برنامه امروزه از مو رسید در پایان. جهان سپاس و تشکر از این میمانای گرامی که امروز تشریف آورده بود اینجی، مخصوص آقای وکیلی صاحب، آقای حیدری، سلیمی جان، نثار جان عزیز. محفل ما خیلی رونق داد. دیگه ای هم از تقاضای دوستان بود که وکیلی یک از هنرمندای است که آوازش یک رقم آرامش میده، یعنی که وقتی که می‌خوانه آدم در یک دنیا غرق میشه. از او خاطر دوستا خیلی علاقمند آقای وکیلی صاحب بود. این برنامه را برای دوستا ما تهیه کردم. آقای وکیلی صاحب، یک جهان تشکر. سلامت باشید. تشکر از شما، تشکر از استاد عزیز، استاد نثار که همراهی ما کرد و حیدری جان، سلامت باشید. و بیننده‌های عزیز، ممنون که تا ایدم ما رو همراهی کردین و تحمل ما کردین. دیگه انشالله که جور سلامت باشید. دیگه برنامه ما همینجا به پایان می‌رسه. شما رو میسپاریم به الله پاک و بی‌نیاز. خدا نگهدارتون. دیگه تشکر از نوداماد، شاداماد، آقای سلیمی عزیز که قدم رنجه کرد. خیلی مصروف هم بود امروز، تلفن برش میمد. دیگه برنامه از مو خلاص شد. خدا یار و نگهدار.